جناب الحاج احمد علی حاکم صاحب سامنے تشریف فرمائے کربلا دی سرزمین مولا حسین یزیدیان المخاطب تے آپ اپنا تعارف فرمائے اے مضمون ہے میں کوشش کرے سن مکتے تک سفر کرائیں کلام دا کیونکہ آپ کو دعا دینی ہے تھوڑے کو محبت دینی ہے کربلا دی سرزمین مولا حسین یزیدیان المخاطب تے آپ اپنا تعارف فرمائے میرے سید نے تعارف جڑا پہلا جملہ فرمایا تو جو سن لے اپنے دلیل میرے سید فرمایا چند توڑ سکنی ہے اچھی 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 چند توڑ سکنی ہے اس سنے بابا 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 چند توڑ چہرے